ادي هتي ٽينڪر ڪنهن تاڻي موڪليو آ؟ سردار نواب خان جي ٿورين جتو لاک باهه لڳي ٽينڪر ڏتس مٺي پاڻ نه يڪائي هلدا ڪريس هڪ ڏتس ڀريندا ڪري پاڻ. الله سائين کي خوش ڪري سسي ڪوئي پاڻي ڏتس باهه کي وٺي يڪائي پاڻي سان پيندي ويٺي سي باهه جتو لاک لڳي هي نواب خان سردار. وڏي وڏي مهرباني مريم پر ٽي ٽيڪرن تي ڀريندا آهيون. هاڻي؟ هاڻي اسان ٽيلو اچي ته نواب خان سردار جو اسان ڍو تي پاڻي پيئن ٿو هاڻي. ڀائي ڪنهن جي طرفان ٽينڪر آيو آ؟ اوهان سردار خان جي طرفان ٽينڪر آيو آ جيئن ته جن جا ٻارڙا سڙي جتي باهه لڳي آ معنيٰ انهي طرفان معنيٰ پاڻي ڌڻي اسان پيئون ٿا جانور ويچارا پيئن ٿا اٽي ۾ جيئن ته هاڻي معنيٰ اهي اڄ اٺون ڏهون ڏينهن معنيٰ رات ڏينهن ٽينڪر هلي ٿو هتي اسان وٽ معنيٰ موجود آ رات ڏينهن معنيٰ جيئن پاڻي کٽي ٿو ويچارا جانور هيڏي پيئن ٿا پاڻي اسان پيئون ٿا ۽ معنيٰ ويچارو ڊيور جي مهرباني آ جو رات ڏينهن معنيٰ اتو وڃي ٿو ننڊ ڦٽائي پنهنجي جيمڻ ڪنان مان ٽيلو ڀري کڻي ٿو اچي. ڪنهن جي طرفان آهي پاڻي؟ ابا اهي سائين سردار نواب صاحب جي طرفان آهي اڄ باهه لڳڻ کان وٺي اڄ ٽيون ڏينهن آ جو هي گاڏي اسان کي پاڻي پئي ٿي پياري نه ته اسان جو حال الائي ڇا ٿي وڃي ها صاحب جا اسان مهربان آهيون شڪر گذار آهيون. ها وري ها. پهرين ڏينهن کان وٺي باهه چالو آ انهي ڏينهن کان وٺي هي گاڏي اسان جي جيئي نواب سردار احمد صاحب جي. اما هي ڪنهن جي طرفان آهي توهان کي پاڻي جيڪو ملي ٿو؟ اما سردار خان جي طرفان. ها ڪڏهن کان وٺي توهان کي ٽينڪر ملي ٿو؟ چوٿون ڏينهن آ. اڇي مان ڄاڻ باهه لڳي آ پاڻي اسان کان جام لڳا پيا ٿا اسان کي پاڻي سردار ٺاهه ڏئي ڇڏيا هن اسان کي ڌامرا ڦل ڪر ڏيوي اسان مرڳ سان مال تڙپ ٿا کڙي ٻڪري. توهان کي پاڻي ڪنهن ڏنو آ؟ ڪنهن ٽينڪر تان موڪليو آ؟ ٽينڪر سردار احمد خان نواب سان جي. ها. جڏهن باهه لڳي آ. انهي ڏينهن اسان کي موڪليو سو ٽينڪر جيڪو اسان پيتو پيا مال کي پياريوسين ٿورائتا آهيون شڪر گذار آهيون.